السلام علیکم میرے پیارے ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خیر ہے؟ میں وی خیریت نال ہاں، الحمدللہ، شکر اللہ پاک دا احسان ہے۔ میں تہاݙا بھرا محمد یعقوب گبول، تساں میرے چینل تے وی گبول ولاگ ٹی کے دے ناں دا۔ ݙوجھی خوشی اے ہے کہ میݙا اڄ جیڑھا نا چینل مونیٹائز تھی ڳئے تے سب دوستاں دی مہربانی، شکریہ ادا کرینداں۔ اور اوندے بعد جیڑھا نا اے میرے ویڈیو کوں سارے وی یعنی کہ پوری ویڈیو کوں ݙٹھا کرو، کیونکہ میرا واچ ٹائم پورا تھی ویسی۔ سر، ہک ریکویسٹ ساݙی ولا ولا ہوندی ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے، شیئر کرݨے اور اساݙی ویڈیو دے کٹھے رہݨے اور اساݙے ویڈیو کوں ݙیکھݨے اور ایں ماحول کوں ݙیکھݨے۔ کݨکاں ماشاءاللہ پک کے تیار تھی ڳئن تے انہیں دی کٹائی ایویں ݙو چار ݙیہاڑے تک شروع تھی ونڄݨی ہے۔ تے اساں ایں ٹائم ویندے پئے ہیں، پچھدے ہیں کنے کہ پاݨی کہیں دا چوری کیتی ویندے، کوئی ایویں کریندا پئے نامراد پاݨی ایویں پچھدے ہیں کنے، چلدے پئے ہیں انشاءاللہ۔ تے تاں ہݨ ایویں لائن کیتی ویندوں۔ اے لائن ݙیکھسو، او تہاکوں چھوہر نظر آندا پئے۔ اے نامراد جو کنگھی ݙیندا کھڑے۔ تے پچھدوں ہیں کنے پاݨی لڑھیندا پئے چوری کیا ہے؟ ابا جی ماشاءاللہ، اساں موقع تے آ ڳیوں، توں پاݨی چوری کریندا پیا ہویں نا؟ کائنا۔ ہاں۔ اپݨا وارا ہے۔ اپݨا وارا کݙوں آ ڳیا اڄ؟ اڄ منگل دی رات۔ منگل دی رات، ٻدھ دا ݙینہہ۔ ہاں۔ او کنا وارا ہے؟ منگل دی رات نا، سوار دی رات وارا۔ نہ سئیں، نہ، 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 نہ۔ تے اے پاݨی سئیں، پتہ نہیں چوری کریندا پئے، کیا کریندا پئے، اساں ہک نے ݙیہدے ہیں، اساں ابا وارے دا اساں کوں ݙینہوار ݙکھال کتھاں ہے؟ وارے دا ݙینہوار لکھیا پیا سی۔ کتھاں لکھیا پیا ہوسی؟ اپݨا وارا ساݙے اے ݙیکھو مارکا، اے پاݨی دے اڳوں، اے نکا ݙتی پوے، نکا ہی نہیں بلکہ واہ بھئی واہ، اے تھال لے ݙتا سی۔ اے بابا، جدید کنے جدید طریقے اساݙے جیڑھے نا پاکستانی کریندن، اتھاں اپݨا نکا کݙے ڳئے دا؟ نکا کائنی۔ ہیں؟ کوئی چا ڳئے۔ نکا چوری چا ڳئن۔ بھلا تھال تے گزارا کر ݙتے وے۔ ایݙے ݙیکھو، اے سدھے رستے نال ݙیکھسو، ایݙے ݙیکھو، اے ماشاءاللہ پاݨی دے اڳوں تھال ݙتی پئے۔ پاݨی تاں دادا اتھاں ویندے۔ ایہو درے، آہدے ایہو درے پاݨی۔ تے اساں ایویں سویرے کھڑے ہاسے، اساں دی دید پئے ڳئی، اساں آکھیا ݙیکھوں اے کیا کریندا ودے، اتھاں پاݨی ٻدھیندا ودے، کیا کریندا ودے۔ ہݨ اے پاݨی ویندا ہے اُݙے؟ اُݙے تاں پاݨی ویندا نہیں۔ ویندا پئے۔ کتھاں ویندا پئے؟ اے قطرہ قطرہ کنا پورا ولدے۔ ݙوپہریں تک تھی ویسی۔ ہاں، اے آہدے ݙوپہریں تک تھی ویسی، مارکا ݙیکھ گھنو۔ اے ساریاں فصلاں ݙیکھو، انشاءاللہ انہیں کوں ٻہوں جلدی کٹݨ خاطر ݙاتریاں تیار تھی ڳئن۔ اے پہلوان تیار تھئے کھڑن، کیا خیال ہے یار؟ اے کݨکاں کپیسیں؟ جا سائیں۔ ہیں؟ کپیساں۔ کپیسیں یا چوری ڳنڈھے چا ویسیں؟ کپیساں، چوری ڳنڈھے چا۔ اچھا، اچھا، اچھا۔ اساں اڳے وت چوری ڳنڈھے نہ چا ونڄے۔ ہاں، ساݙی ویڈیو دے نال رہݨے اور اساں ولا ولا تہاکوں آہدے ہیں، ساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے اور شیئر کرݨے اور اساں مزید چنڳے چنڳے اور اچھے اور فنی ولاگ وی گھن آسوں، چنڳے ولاگ وی گھن آسوں اور ساݙی ویڈیو دے کٹھے رہݨے۔ اساں مختصر تہاݙے نال ویڈیو بݨیندے ہوندوں تے اساں آہدے ہیں کہ ساݙے ویڈیو کوں سارے دوست ݙیکھ گھنن، چیک کرن۔ اساں ایں ٹائم اے پاݨی جیڑھا نا، واہ بھئی واہ، اڳوں اے ہی ݙے ݙتی ہے۔ ادھرے ہی ݙے ݙتی۔ واہ بھئی واہ، اے جدید طریقے دے ہیں۔ جیجرا پاݨی ہووے تھال قابو کر گھندے۔ اچھا، او آہدے جتنا پاݨی ہووے تھال کݙے نہیں ویندا، تے اے اساں تھال اڳوں ݙتی پیوں۔ نامرادا تھال ٻئے کم نہیں آندا، صرف اے ماشاءاللہ نکے دے کم لئی پئے سئیں۔ تھال نکے دے کم لئی پئے، نکے چوری چا ڳئے نہیں تھو۔ تے ہݨ ایہو تھال ݙتی پئن، پاݨی ٻدھی کھڑے جوان، چوکھا رقبہ پلاوݨی۔ کنال ادھ۔ کنال ادھ چوکھے گھنٹے تھی ویسی۔ 2-3 گھنٹے تے لڳ پئن ذرا پاݨی ہے۔ 2-3 گھنٹے لڳ ویسن پاݨی دے نال۔ اچھا، ماشاءاللہ، چلو۔ ایں پاݨی جیڑھا نا مقصد ہے کہ اپݨا او لئی کھڑے، ادھے 2-3 گھنٹے ایں پاݨی دے حساب نال لڳ ویسن۔ اڄ مقصد ہے سارا ݙینہہ اتھی گزریسی۔ تے اساں کنے سارا ݙینہہ نہیں گزریندا۔ اساں، ہاں، متاں آکھیں ویلے اتھاں ویڈیو بݨیسی کھڑا، سارا ݙینہہ میرے کٹھے گزریسی۔ پاݨی پلاویں نہ پلاویں، اساں ایں اختتام دے اتے اپݨے پیارے ویوریں، دوستیں، تے جتنا سپورٹ کریندے پئن، اجازت منگدے ہیں۔ انشاءاللہ اساں اڳلا چنڳے نے چنڳا ولاگ گھن کے آسوں۔ ایں اختتام دے اتے اساں کوں ݙیسو اجازتاں۔ اللہ نگہبان۔ اللہ حافظ۔